ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا ئاۋسترالىيەدە ياشاپ تۇرۇۋاتقان پېشقەدەم ئىنقىلابچىلىرىمىزدىن ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم بىلەن شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى ھەققىدە مەخسۇس سۆھبەت پروگرامما ئورۇنلاشتۇردۇق. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. سىز ئۇزۇن يىللاردىن بۇيان مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىدە بولاۋاتىسىز ۋە 2004-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ جۇمھۇر رەئىسى بولۇپ خىزمەت قىلىۋاتىسىز. مۇشۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى نېمە سەۋەبتىن، قانداق بىر شارائىت ئاستىدا، جەمئىيەتنىڭ نېمە تەقەززاسى بىلەن قۇرۇلۇپ قالدى؟ بۇ مەسىلىدە ھەر قانداق بىر شەيئىنىڭ مەيدانغا چىقىشى، دۇنياغا كېلىشى مەلۇم ئوبيېكتىپ ھەم سۇبيېكتىپ سەۋەبلەر ئاساسىدا بولىدۇ. بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ مەيدانغا كېلىشى بۈگۈنلا بىزنىڭ جەمئىيىتىمىز ياكى چەت ئەللەردىكى تەشكىلاتلىرىمىز ئارزۇ قىلغان مەسىلە ئەمەس. بۇنىڭ مەلۇم بىر تارىخىي ئاساسلىرى بار. مېنىڭ ئۆزۈمنىڭ بىلىشىچە، 1970-يىللاردا سوۋېت ئىتتىپاقى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلىدىن ئوتتۇرا ئاسىيادىكى يۈسۈپبەگ مۇخلىسى، تۇرسۇن دەريا، زىيا سەمەدى قاتارلىق رەھبەرلىرىمىز سوۋېت ھۆكۈمىتىنىڭ مەلۇم دەرىجىدە ئىشارەت قىلىشى بىلەن بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنى قۇرۇش مەسىلىسىنى، قۇرۇش مەقسىتىگە كەلگەن ئىكەن. شۇ سەۋەب بىلەن تۈركىيەدە ياشاۋاتقان ئەيسا ئالپتېكىن ئەپەندى بىلەن مۇناسىۋەت قىلغانلىقىنى ئاڭلىدۇق. ئەمما لېكىن بۇ كېيىنكى ۋاقىتلاردا نېمە سەۋەبلەردىندۇر بۇ مەسىلە ئوتتۇرىدىن قاپقالغان گەپ. ئەمدى ئومۇمەن ئېيتقان چاغدا بىزگە ئوخشاش قاچاق سۈرگۈندىكى بىر مىللەت ئۈچۈن خەلقئارادا ئۆزىمىزنىڭ داۋايىمىزنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تەشكىلاتلاردىن باشقا يەنە بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ بولۇشى ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. مەسىلەن، ئېيتقان چاغدا تىبەت مىللىي داۋاسىنىڭ لىدىرى، تىبەت خەلقىنىڭكى داھىيسى دالاي لاما ئەپەندىمۇ چەت ئەللەرگە چىققاندىن كېيىن ئالدى بىلەن تىبەت سۈرگۈن ھۆكۈمىتىنى قۇردى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ بىر ئالاھىدە يېرى شۇكى، ھىندىستان بىلەن بولغان دىنىي ۋە باشقا ئىجتىمائىي مۇناسىۋەتلەر تۈپەيلى ھىندىستاننىڭ دارامسالادا تىبەت خەلقى ئۈچۈن، تىبەتلىكلەر، چەت ئەللەردىكى تىبەتلىكلەر ئۈچۈن بىر ھۆكۈمەت قۇرۇپ بەردى. ئەمدى بىزنىڭ بەزى شارائىتلىرىمىز ئۇلارغا سېلىشتۇرغاندا ناھايىتى ئاجىز، يېتەرلىك ئەمەس. شۇنداق بولسىمۇ، بىر سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ تەقەززاسى مۇھىم بولۇپ تۇردى. ئۇنىڭدىن باشقا، بىزنىڭ داۋايىمىزدا 2004-يىللارغا كەلگەن چاغدا خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمى، ھەر خىل ھىيلە-نەيرەڭلىرى ۋە خىتاي دېموكراتلىرىنىڭ قىزىقتۇرۇشى بىلەن مىللىي داۋايىمىزدا، مۇستەقىللىق داۋايىمىزدا خىتايپەرەسلىك ئىدىيىسى ناھايىتى زور بىر تەھدىتنى مۇستەقىللىق ھەرىكىتىمىزگە سېلىشقا باشلىدى. ئەمدى مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا، ئىچكى تاشقى ۋەزىيەتلەر ئاستىدا بىر قىسىم قېرىنداشلىرىمىز، بولۇپمۇ سەئۇدى ئەرەبىستاندىكى ئابدۇقادىر ئەخمەت ھاجىم، ھۈسەيىن قارىكام ۋە باشقىلار بىرلىشىپ، ئامېرىكىغا بىر نەچچە قاتا كېلىپ، شۇ چاغدىكى ئەنۋەر يۈسۈپنىڭ تەشكىلاتىنى ئالدىغا چىقىرىش ئارقىلىق، سۈرگۈندە بىر ھۆكۈمەت قۇرۇش ئۈچۈن جىق تىرىشچانلىقلار كۆرسەتتى. نەتىجىدە، جىق تىرىشچانلىقلار ۋە لوببىلارنى تېپىش ئارقىلىق بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇش مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. شۇنىڭ بىلەن 2004-يىلى 9-ئاينىڭ 14-كۈنى ۋاشىنگتوندىكى كونگرېس بىناسىنىڭ مەرىكىلەر زالىدا سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلۇپ، دۇنياغا ئېلان قىلىنغان بولدى. مېنىڭ ئۆزۈمنىڭ قارىشىچە، بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ قۇرۇلۇشى شەرقىي تۈركىستان داۋاسىدىكى مۇھىم بىر بۇرۇلۇش نۇقتىسى دەپ قارايمەن. بىز ھازىرقى ئەھۋاللارنى سېلىشتۇرغاندىمۇ، 10 يىلدىن بۇرۇنقى ئەھۋاللارنى سېلىشتۇرغاندىمۇ، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئاساسىي ئارزۇ-ئارمىنى بولغان بۇ مۇستەقىللىق كۈرىشى بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆتكەن ئەسىرلەرنىڭ بېشىدا قولىدىن كەتكەن ئىككى رېسپۇبلىكىنىڭ داۋامى سۈپىتىدە يېڭى بىر ھۆكۈمەت قۇرۇش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلغان ھالدا، 2004-يىلى 14-سېنتەبىر كۈنى ئامېرىكىدا شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى دۇنياغا كۆز ئاچتى. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم، بۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئاساسلىق ھالدا تەشكىللىنىشى ئاساسىدا بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى بىلەن تىبەتلەرنىڭ مۇشۇ چەت ئەلدىكى دالاي لاما باشچىلىقىدا قۇرۇلغان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئارىسىدا قانداق بىر پەرق بار؟ ئەمدى ئاساسىي مەسىلىلەردىن ئېيتقان چاغدا، بىز بىر ھۆكۈمران خىتاي ئىمپېرىيالىزمىنىڭ زۇلۇمى ئاستىدا ياشاۋاتقان ئىككى مىللەت بىز. بۇ نۇقتىدىن قارىغاندا، تىبەت خەلقىمۇ ئەڭ ئاخىرقى نۆۋەتتە ھېسابىدا مىللىي مۇستەقىللىقنى خالايدۇ. بىزمۇ مىللىي مۇستەقىللىقنى خالايمىز. ئەمما تىبەت دالاي لاما ھۆكۈمىتى 59-يىللىرى چەت ئەللەرگە چىقىپ، داۋانى بۇرۇنراق باشلىغانلىقى ھەم شۇنىڭ بىلەن بىرگە تىبەت خەلقىنىڭ داھىيسى دالاي لامانىڭ تىبەت خەلقى ئىچىدىكى يۇقىرى ئابرۇيى ۋە خەلقئارادىكى ئۇنىڭغا نوبېل مۇكاپاتىنىڭ بېرىشى بىلەن دۇنيانىڭ تىبەت ھەرىكىتىگە بولغان ئالاھىدە ئەھمىيىتى بىلەن ئېيتقان چاغدا، بىزنىڭ ھەرىكىتىمىز ئوتتۇرىسىدا چوڭ پەرقلەر بار. گەرچە بىز مىللىي مۇستەقىللىقنى تەلەپ قىلىپ ئوتتۇرىغا چىقىپ، تىبەتتەك كەڭ دائىرىدە دۇنيانىڭ ئېتىراپ قىلىشىغا ئېرىشەلمىگەن بولساقمۇ، بىز ئۆزىمىزنىڭ ھازىرغىچە ھەر خىل تەشكىلاتلىرىمىز ئارقىلىق مىللىي داۋايىمىزنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىمىز. ئەمدى تىبەت دالاي لاما ھۆكۈمىتى خىتاي بىلەن بولغان 10 قېتىملىق سۆھبەتلەر جەريانىدا ئۇلار 70-يىللاردىلا مىللىي مۇستەقىللىقنى تەلەپ قىلىش ئىدىيىسىدىن ۋاز كەچتى. خىتاينىڭ ھازىرقى ئەھۋالى ۋە خەلقئارادىكى خىتايغا بولغان مۇئامىلىلەر تۈپەيلى تىبەت ھۆكۈمىتى بىر ئوتتۇرا يولنى، مۆتىدىل يولنى تاللىۋالدى. ئۇ بولسىمۇ دالاي لاما خىتاي ھۆكۈمىتىدىن ئالىي دەرىجىلىك مۇختارىيەتنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئەپسۇسكى، خىتاي ھۆكۈمىتى دالاي لامانىڭ خەلقئاراغا مۇۋاپىق كېلىدىغان ئاشۇنداق بىر مۆتىدىل تەلىپىنىمۇ ھازىرغىچە رەت قىلىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ دالاي لاما ھۆكۈمىتىدىن باشقا يەنە تىبەت ھەرىكىتىدە تىبەت ياشلار قۇرۇلتىيى، بۇلار داۋاملىق ھالدا مۇستەقىللىق شوئارىنى ئوتتۇرىغا قويۇپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق بولۇشى دالاي لامانىڭ مۆتىدىل سىياسىتى ئاساسەن ئاقمىدى. ئەمدى ئىنشائاللا مۇشۇ تەرەپلەردىن ئېيتقان چاغدا بىزنىڭ داۋايىمىزدا بىر قىسىم پەرقلەر بار. ئۇنىڭدىن باشقا خەلقئارانىڭ ياردەم، باشقا تەرەپلەردىن ئېيتقان چاغدا بىزدە ياردەم مەسىلىسى ئىنتايىن كەمچىل. ئەمما شۇنىڭغا ئىشىنىش كېرەككى، شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ ئۇزۇن ئەسىرلىك، ئۇزۇن يىللىق خىتاي جاھانگىرلىكىگە قارشى كۈرەشلىرى داۋامىدا بىر خۇلاسىنى چىقىرىۋالدى. ئۇ خۇلاسە شۇكى، ئۇيغۇر خەلقى مۇستەقىل بولماي، بۇ دۇنيادا مەۋجۇت بولۇپ تۇرالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ مىللىي داۋايىمىزدا داۋاملىق ھالدا بىر مۇستەقىللىق ئىدىيىسىنى ئالغا سۈرۈپ كەلدۇق. بۇ مەسىلە شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئاساسىي ئېقىمى بولۇشى كېرەك دەپ قارايمەن. ئەمما لېكىن بىزنىڭ سۈرگۈندىكى ھۆكۈمىتىمىزمۇ ئۆزىنىڭ مىنىمۇم پروگراممىسىدا ئىنسان ھەققى، دېموكراتىيە ۋە باشقا نەرسىلەرنى ئېتىراپ قىلىدۇ، ئۇنى چەتكە قاقمايدۇ. بىزنىڭ مەقسىتىمىز شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ئۆزىنىڭ داۋا يولىدا ئۆز ئىشىنى بىر-بىرىگە ھەمكارلاشقان ھالدا ئېلىپ بېرىشىنى مەن ئۈمىد قىلىمەن. بىزنىڭ داۋايىمىز يالغۇز بىر ئىنسان ھەققى، دېموكراتىيە داۋاسى ئەمەس. بۇ داۋا مىللىي مۇستەقىللىق داۋاسى. قولىمىزدىن كەتكەن ئىككى جۇمھۇرىيىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش داۋاسى. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ داۋايىمىز بىرلا يول بىلەن ئەمەس، بىر قانچە يوللار بىلەن، بىر قانچە لىنىيەلەردە ئېلىپ بېرىلغان چاغدا مىللىي داۋايىمىز تولۇق بولىدۇ دەپ ئويلايمەن. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى 2004-يىلى ئامېرىكىنىڭ پايتەختى ۋاشىنگتوندا بىر پارلامېنت زالىنىڭ ئىچىدە رەسمىي ئېچىلغانلىقىنى تور بەتلەرگە يېزىلدى ۋە سىزمۇ دەپ ئۆتتىڭىز. نېمە ئۈچۈن تىبەتلىكلەرنىڭ دالاي لاما باشچىلىقىدىكى تىبەت سۈرگۈندىكى ھۆكۈمىتىگە ئوخشاش خەلقئارادا داڭقى چىقمىدى ياكى خەلق تونۇمىدى؟ بۇنىڭ بىر قايسى سەۋەبلەرنى كۆرسىتىش مۇمكىن بۇنىڭغا؟ ئەمدى بۇ مەسىلىدە شەرقىي تۈركىستان بىلەن تىبەتنىڭكى خىتاي جاھانگىرلىكىنىڭ زۇلمى ئاستىدا ياشاۋاتقانلىقىنى بىلىمىز. بۇ تەرەپتىن ئېيتقان چاغدا بىزنىڭكى ئەھۋالىمىزدا بىر ئورتاقلىق بار. ئەمدى تىبەت مىللىي ھەرىكىتى دالاي لامانىڭ 59-يىلى مەملىكەتتىن قېچىپ چىقىشى بىلەن باشلىنىدۇ. بىر تەرەپتىن ئېيتقاندا، تىبەت داۋاسى خەلقئارادا تارىخى ئۇزۇنراق بولغان بىر داۋا تەشكىللىنىشىمۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرگە تىبەت خەلقى بۇددىزمنىڭ لاما تەركىبىدىكى بىر دىنگە ئېتىقاد قىلىپ، دالاي لامانى خۇدا دەپ بىلىدۇ. بىزنىڭ ئىسلام دىنىمىز بىلەن بۇددىست دىنى ئوتتۇرىسىدىكى بەزى پەرقلەر ھەم غەرب دۇنياسىنىڭ بۇددىزم بىلەن ئوتتۇرىدا بولغان چوڭ بىر توقۇنۇشلارنىڭ بولماسلىقى ھەم بۇددىزمغا بولغان كۆز قارىشى، ئىسلام دىنى بىلەن بۇددىزم ئوتتۇرىسىدىكى پەرقلەر ئاساسىدىكى كۆز قاراشلاردا مەلۇم چوڭ پەرقلەر بولغانلىقى ئۈچۈن، دالاي لامانىڭ تىبەت ھەرىكىتى ئامېرىكا ھەم ياۋروپالاردا، دۇنيادا زور ياردەملەرگە ئېرىشتى. ئۇندىن باشقا، يېقىنقى زامانلارغىچە تىبەت مىللىي ھەرىكىتى مۇستەقىللىقنى ئاساسىي نىشان قىلىپ كەلگەن بولسىمۇ، كېيىنكى ۋاقىتلاردا دۇنيا ۋەزىيىتى ۋە خىتاينىڭ ئەھۋالىغا قاراپ، دالاي لاما بىر مۆتىدىل سىياسەتنى قوللىنىپ كەلدى. بۇ مۆتىدىل سىياسەت خىتايدىن تىبەت ھۆكۈمىتى، سۈرگۈندىكى ھۆكۈمىتى ئالىي ئاپتونومىيەنى تەلەپ قىلىپ كەلدى. ئەمدى بىز بولساق خىتايدىن تەلەپ قىلىدىغىنىمىز مىللىي مۇستەقىللىق. بۇ ئوتتۇرىدا ناھايىتى چوڭ پەرقلەر بار. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ دىنىمىز ئىسلام بولغانلىقى ۋە خەلقئارا ۋەزىيەتتىكى تېررورىزمغا قارشى ھەرىكەتلەر بىزنىڭ ھەرىكىتىمىز بىلەن تىبەت ھەرىكىتىنىڭ ئوتتۇرىسىدا ياكى خەلقئارادىكى خەلقئارالىشىش تەرەپلەردىن ئېيتقان چاغدا چوڭ پەرقلەرنى كەلتۈرۈپ چىقاردى. مۇشۇ سەۋەبلەر تۈپەيلى تىبەت بىلەن بىزنىڭكى مىللىي داۋايىمىز ئوتتۇرىسىدا خېلى چوڭ پەرقلەر بار دەپ قارايمەن. ئەمدى ھازىرقى ۋاقىتتا بولسا دالاي لامانىڭكى ئون نەچچە يىللىق، ھەتتاكى 50 يىلغا يېقىن بولغان جەرياندىكى ئوتتۇرا يولى بىلەن داۋا قىلىپ، خىتايدىن ئاپتونومىيە تەلەپ قىلىش ھەرىكىتى دالاي لامانىڭ ئۆزىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندىمۇ مەغلۇبىيەتكە ئۇچرىدى. خىتاي ھۆكۈمىتى دالاي لامانىڭ جۇڭگو ئىچىدە تۇرۇپ ئاپتونومىيە ئېلىشىغىمۇ قوشۇلمىدى. شۇنىڭ ئۈچۈنمۇ ھازىرقى ۋاقىتتا مۇنداق ئېيتقان چاغدا مەن بىزنىڭ ھەرىكىتىمىزدىكى بەزى تەشكىلاتلارنىڭ خىتايدىن ئاپتونومىيە تىلەش ياكى خىتاي دېموكراتلىرى بىلەن ليەنباڭ، ليەنمىڭلارنى قۇرۇش ھەرىكىتىنىڭ ھېچقاچان غالىبىيەتكە ئېرىشەلمەيدىغانلىقىنى بىلىمەن. يەنە شۇنىڭ بىلەن بىرگە، بىزنىڭ داۋايىمىز مىللىي مۇستەقىللىق داۋاسى. بىزنىڭ داۋايىمىز قولىمىزدىن كەتكەن ئۆتكەن ئەسىرنىڭ بىرىنچى يېرىمىدىكى ئىككى رېسپۇبلىكىمىزنى قايتىدىن قۇرۇش، قولغا كەلتۈرۈشنى ئاساسىي نىشان قىلىدۇ. شۇنداق بولغانلىقى ئۈچۈنمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ھازىرقى خەلقئارادىكى ئىقتىسادىي، ھەربىي، سىياسىي جەھەتتىكى بەزى بىر ئېرىشكەن نەتىجىلىرى تۈپەيلى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىقتىسادىي مەنپەئەتلىرىگە يۆلىنىپ قالغان غەرب دۇنياسى، ئامېرىكا ھۆكۈمىتىمۇ بىزنىڭ داۋايىمىزنىڭ مىللىي مۇستەقىللىق داۋاسى بولۇشى مەسىلىسىدە تازا بىزگە كۈچەپ ياردەم بەرمىدى ھەم بېرەلمىدى. شۇنىڭ ئۈچۈنمۇ تىبەت ھۆكۈمىتىنىڭ بۇ مۆتىدىل سىياسىتى بىلەن بىزنىڭكى مىللىي مۇستەقىللىقنى تەلەپ قىلىش ھەم مىللىي مۇستەقىللىق ئۈچۈن كۈرەش قىلىش يولىمىزدىكى بۇ چوڭ بىر سەۋەبلەر تۈپەيلى، بىزدىكى ھازىرقى تەرەققىياتلار، داۋايىمىز تەرەققىياتلار ئانچە چوڭ بولمىدى. لېكىن ئىنشائاللا مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، دۇنيا ۋەزىيىتى چوقۇم ئۆزگىرىدۇ. بۈگۈن بىزنىڭ دۈشمىنىمىز بولغان خىتاي ئىمپېرىيەسى ئىنشائاللا كېلەچەكتە پۈتۈن دۇنيانىڭ دۈشمىنىگە ئايلىنىدۇ. ئاشۇنداق بىر ئەھۋال ئاستىدا ئىنشائاللا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق داۋاسى كەڭ تۈردە تەرەققىي قىلىپ، خەلقئارادا، خەلقئارانىڭ تېخىمۇ زور ئېتىراپ قىلىشلىرىغا ئېرىشىدۇ دەپ قارايمەن. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم، ھازىر دەپ ئۆتتىڭىز، تىبەتلىكلەر دەسلەپتە مۇستەقىللىق دېگەن بولسىمۇ، كېيىنكى ۋاقىتلاردا يۈكسەك بىر ئاپتونومىيە بەر، بىز ئاشۇ يەرنىڭ ئۆزىدە بېرىپ، خىتاينىڭ مۇشۇ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئاستىدا ياشايلى، ئەمما بىزنىڭ بەزى ئەركىنلىكىمىز بولسۇن دەپتۇ ۋە بۇنىمۇ بەرمەپتۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا، مەسىلەن، تىبەتلىكلەرنى پۈتۈن دۇنيا بىلىدۇ ھازىر. تىبەت دېسە، كىچىك چوڭ دۇنيادا ئاساسەن دېگۈدەك بىلىدۇ، ھېسداشلىقنى بىلدۈرىدۇ. ئەمما دۇنيا ھېچنېمە قىلىپ بېرەلمىدى بۇنىڭغا. تىبەتلىكلەر ئۆزىمۇ بۇ چەت ئەلدە پەقەتلا ئۆزىنى تونۇشتۇرۇشقا تىرىشتى. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭمۇ ھازىر مۇنداق قارايدىغان بولساق، چەت ئەلدىكى داۋالىرىمىز پەقەتلا شەرقىي تۈركىستان دېگەن بىر دۆلىتىمىز بار. ئۇيغۇر دەپ بىر مىللەت ياشايدۇ بۇ يەردە. قازاق، قىرغىز، ئۆزبەكمۇ ياشايدۇ. بۇلار ھەممىسى خىتاينىڭ زۇلۇمى ئاستىدا. مۇشۇنى ئاڭلىتىش بولۇپ كەلدى ئەمدى. سىزنىڭچە بۇنىڭدىن باشقا بىر داۋانىڭ يولى بارمىتى؟ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى قۇرۇلغاندىن بۇيان ھازىرغا قەدەر ئارىلىقتا قايسى خىزمەتلەرنى قىلالمىدۇق دەپ قارايسىز؟ نېمىلەر بولۇشى كېرەك ئىدى؟ ئەگەر كۈچىمىز بولغان بولسا، مانداق، مانداق، مانداق خىزمەتلەرنى قىلغان بولساق بولاتتى دەيدىغان بىر پىلان، ئىدىيىڭىز نېمە سىزنىڭ؟ ئەمدى بۇ مەسىلىدە مېنىڭ ئۆزۈمنىڭ شەخسىي كۆز قاراشلىرى، شەرقىي تۈركىستان داۋاسى گەرچە ھازىر مىللىي مۇستەقىللىق مەسىلىسىدە دۇنيانىڭ ئېتىراپ قىلىشىغا تولۇق ئېرىشىپ كېتەلمىگەن بولسىمۇ، تەشكىلاتلىرىمىزنىڭ تىرىشچانلىقلىرى بىلەن ئۇيغۇر مەسىلىسىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى دۇنيا بىر قەدەر چۈشەندى. ئەمدى سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇپ 10 يىل جەريانىدا مەلۇم ئىشلارنى قىلغان بولسىمۇ، مەلۇم ئىشلارنى قىلالمىدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، ئۆزىڭىز بىلىسىز، داۋا ئۈچۈنمۇ ئىقتىساد كېرەك. بىز بىرەر دەۋلەتنىڭكى، سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلغاندىن كېيىن، بىرەر دەۋلەتنىڭ ئىقتىسادىي ياردىمىگە بەزى تەشكىلاتلىرىمىزغا ئوخشاش ئېرىشەلمىدۇق. شۇ تۈپەيلى بىز داۋايىمىزنى قانات يايدۇرۇش، دۇنياغا تونۇتۇش مەسىلىلىرىدە قولىمىزدىن كەلگەن ئىشلارنى قىلغان بولساقمۇ، ئېتىراپ قىلىش كېرەككى، چوڭ ئىشلارنى قىلالمىدۇق. ئەمما لېكىن شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى دۇنياغا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىرادىسى بولغان مۇستەقىللىق داۋاسىنى، مۇستەقىللىق ئەركىنلىكىنى دۇنياغا جاكارلاپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ھېچقاچان يالغۇز ئىنسان ھەققى، دېموكراتىيە داۋاسىلا بولۇپ قالماي، خەلقىمىزنىڭ مىللىي مۇستەقىللىقىمىزنى قولغا كەلتۈرۈش، قولىمىزدىن كەتكەن ئىككى دەۋلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش داۋاسى ئىكەنلىكىنى دۇنياغا سۆزلەپ كېلىۋاتىدۇ. بۇ مەسىلىنى مۇنداق ئېيتقان ۋاقتىدا، سىياسىي ۋە باشقا جەھەتلەردىن، دىپلوماتىيە جەھەتلەردىن ئېيتقان چاغدا، داۋايىمىزدا بولۇشقا تېگىشلىك ئەڭ مۇھىم مەسىلىلەرنىڭ بىرسى. شۇنىڭ ئۈچۈن بىز، ئىنشائاللا، ھازىرقى ۋەزىيىتىمىزدىن ھېچقاچان مەيۈسلەنمەيمىز. ئىنشائاللا، دەۋر ئۆزگىرىۋاتىدۇ. دۇنيانىڭ ئۆزگىرىشىمۇ ئىنتايىن جىددىي. بىز ھازىر خىتاي ھۆكۈمىتىنىڭ مەلۇم ئىقتىسادىي تەرەققىياتلارغا ئىگە بولغان بولسىمۇ، دۇنيادا ئىقتىسادىي، ھەربىي ۋە باشقا جەھەتلەردىن دۇنيا خەلقلىرىنىڭ، دۆلەتلىرىنىڭ قورشاۋىدا قالغانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈنمۇ ئىنشائاللا بىز ئەتىكى كۈندىن ئۈمىدىمىز ئىنتايىن زور. شۇنداق بىر ۋاقىتلار كېلىدىكىن، سۈرگۈندىكى ھۆكۈمەتنى دۇنيادا ئىزدەيدىغان بىزنىڭ دوست مەملىكەتلىرىمىزمۇ كۆپىيىدۇ. بۇ مەسىلە دۇنيادىكى سىياسىي تەرەققىياتلار، ئۆزگىرىشلەر نەتىجىسىدە قولغا كېلىدۇ دەپ ئويلايمەن. رەھمەت. ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم، بىز ھازىر سىز بىلەن كانادانىڭ تورونتو شەھىرىدە بىرلىكتە مۇشۇ يەردە سۆھبەت قىلىپ ئولتۇرۇۋاتىمىز. سىز مۇشۇ قېتىم ئىككى يىغىنغا كەلدىڭىز. بۇ قېتىمقى يىغىنلاردىن بىرسى كانادادا خىزمەت قىلىپ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدىكى شۇ شەرقىي تۈركىستان مىللىي كۈرىشىنىڭ ئۇپۇقلىرى ۋە خىرىسلار ناملىق يىغىن ئىدى. بۇنى كەڭ خەلق ئاممىسى بۇ يەرگە كەڭرى كەلدى ۋە بۇ خەۋەرلەرنى تارقاتتى. بىزمۇ ھەم ئەلۋەتتە، بۇ خەۋەرلەرنى تارقىتىشقا ياردەملەشتۇق قولىمىزدىن كېلىشىچە. ئىككىنچى بىر يىغىنىڭلار شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئالتىنچى قېتىملىق بىر يىغىنى ئىدى-دە، ئەمدى بۇنىڭغا بىز سىرتتىن كىرگەن مۇخبىرلار ۋە ياكى خەلق ئاممىسى قاتناشمىدى. بۇ بىر ئىچكى بىر يىغىن بولدى. بۇنىڭ ئارىسىدا، مەسىلەن، سىزنىڭ ئەمدى مۇشۇ ھۆكۈمەت ھەققىدە، مۇشۇ قېتىمقى يىغىن ھەققىدە خەلققە بىلدۈرۈشنى خالايدىغان بىر تېمىڭىز بارمۇ؟ مەسىلەن، نېمە مەقسەتتە كەلگەنتىڭىز؟ بۇ يىغىندىن نېمە خۇلاسە ئېلىندى؟ قىسقا بىر نەرسە سۆزلەپ بېرەلەمسىز؟ بۇ ھەقتە مەن ئۆزۈمنىڭ بىلگەن ئاز-تولا بىلگەنلىرىمنى كۆپچىلىككە ئېيتىپ ئۆتەي. كانادادىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنىڭكى ئۇيۇشتۇرۇشى بىلەن تورونتو شەھىرىدە شەرقىي تۈركىستان كانادا جەمئىيىتىنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسى ھەققىدىكى مۇھاكىمە يىغىنىغا تەكلىپ قىلىندىم. شۇنىڭ بىلەن مەنمۇ كېلىپ قوشۇلدۇم. دۇنيانىڭ بىر قانچە دۆلەتلىرىدىن بىلىم ئادەملىرى، ئالىملىرىمىز، پروفېسسورلىرىمىز، تەتقىقاتچىلىرىمىز، داۋا ئىگىلىرى كېلىپ بۇ يىغىنغا قاتناشتى. يىغىنىمىز ئىنتايىن ياخشى، مۇۋەپپەقىيەتلىك ئۆتتى. بۇ يىغىننىڭ نەتىجىسى بولۇپ، يىغىننىڭ ئاخباراتى داۋاملىق بېرىلدى. ئەركىن ئاسىيا رادىيوسى ۋە شۇنىڭغا ئوخشاش باشقا تور بەتلىرىدىن بېرىلدى. مېنىڭچە ئېيتقان چاغدا، بۇ يىغىن شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن بىر ياخشى بىر ئۈمىدلەرنى ئەكەلدى دەپ قارايمەن. ئەمدى مۇشۇ يىغىندىن كېيىن بىز شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ ئالتىنچى ئومۇمىي يىغىنىنى ئاچقان بولدۇق. بۇ يىغىنغىمۇ تۈركىيەدىن ۋە باشقا يەرلەردىن، مەسىلەن، مەن ئاۋسترالىيەدىن كەلدىم. شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ بەزى مەسىلىلىرىنى مۇزاكىرە قىلدۇق. ئەسلىدىكى پىلانىمىز بويىچە تۈركىيەدىن باش مىنىستىرىمىز ئىسمائىل چىڭگىز ئەپەندى، مۇئاۋىن باش مىنىستىر خىزىربەك غەيرىتۇللا ئەپەندىلەر كەلمەكچىدى. بىراز ۋىزا مەسىلىلىرىدە ھەم باشقا مەسىلىلەردە مەسىلە بولغانلىقى ئۈچۈن ئۇلار ۋاقتىدا كېلىپ يىغىنغا قوشۇلالمىدى. شۇنداق بولسىمۇ بىز يىغىننىڭ ھۆكۈمەت ھەققىدىكى قىسمىدا مەلۇم ئۆزگىرىشلەرنى ئەپ باردۇق. بىزنىڭ سۈرگۈندىكى ھۆكۈمىتىمىز 2004-يىلى 14-سېنتەبىر كۈنى ۋاشىنگتوندا قۇرۇلغان ئىدى. مانا بۈگۈن شۇ قۇرۇلغان دەۋرنىڭ 10 يىللىقى ھېسابلىنىدۇ. مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئېكران ئالدىدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمنى، ۋەتەنداشلىرىمنى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ 10 يىللىق خاتىرىسى بىلەن تەبرىكلەيمەن. ئۇلارغا شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى نامىدىن، ئۆز نامىمدىن ئالاھىدە سالاملىرىمنى يوللايمەن. ئەمدى بۇ قېتىمقى يىغىندا قىلغان ئىشلىرىمىزنىڭ بىرسى، ئۆزۈڭلارگە مەلۇملۇق ئىكەن، مېنىڭ ھازىرقى يېشىممۇ بىر يەرگە بېرىپ قالدى. ئىككىنچىدىن، مەن ئۇزۇن يىلدىن بۇيان ھەر خىل كېسەللەر بىلەن، كېسەللىك سەۋەبى بىلەن ياشاپ كېلىۋاتىمەن. ئەمدى بۇ قېتىم مەن بۇ يىغىندا ئۆزۈمگە بىر مۇھىم ياردەمچى سۈپىتىدە كانادا شەرقىي تۈركىستان مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ھەم شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ مۇئاۋىن باش مىنىستىرى بولغان ئەخمەتجان ئوسمان ئەپەندىمنى ئۆزۈمگە مۇۋەققەت رەئىسلىككە تەيىنلىدىم. ئىنشاللا، دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىقلار ھەم شۇنىڭ بىلەن بىرگە مەملىكەت ئىچىدىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز ئەخمەتجان ئوسماننى ئوبدان تونۇيدۇ. ئىنشاللا، بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلەردە ئەخمەتجان ئوسمان باشچىلىقىدىكى كانادادىكى بىر گۇرۇپپا قېرىنداشلىرىمىز داۋايىمىزنى ئېلىپ بېرىشتا چوڭ ئۈلۈشلەرنى قوشىدۇ دەپ ئويلايمەن. بۇ قېتىمقى سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ يىغىنى بىر قانچە خەۋەرلەرنى تارقاتتى، شۇنىڭ بىلەن ئاخباراتلارنى بەردى. بۇ نەرسە بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى داۋايىمىز ئۈچۈن مۇھىم بولغان مەسىلىلەر دەپ قارايمەن. بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ تورونتودا ئۆتكۈزۈلگەن بۇ يىغىنى ناھايىتى دوستلۇق، خۇشاللىق بىر كەيپىياتتا غەلىبىلىك ئۆتتى. ئىنشائاللا، يېقىندا بۇ يىغىن ھەققىدىكى تورونتو خىتابنامىسى ئىنشائاللا دۇنياغا ئېلان قىلىنىدۇ. رەھمەت، ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم. سىزدىن ئاخىرىدا سورايدىغان سوئالىم، مۇشۇ شەرقىي تۈركىستان سىزچە قايسى خىلدىكى ئەھۋال ئاستىدا مۇستەقىل بىر دۆلەت بولۇشى مۇمكىن؟ يەنى خەلق قوزغالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ياكى پۈتۈن دۇنيا تونۇغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇيغۇر داۋاسىنى ياكى چەت ئەلدىكى ئۇيغۇرلار كۈچلىنىپ، مەلۇم سەۋىيەگە يەتكەندىن كېيىنمۇ ياكى خىتاي پارچىلانغاندىن كېيىنمۇ؟ سىزنىڭ ئىچىڭىزدىكى يۈرەك سۆزلىرىڭىز، يەنى مۇمكىنچىلىكلەر قايسى؟ ئەمدى بۇ مەسىلىدىكى كۆز قارىشىمدا، مەن بىر دۇنيا ۋەزىيىتىنى تەتقىق قىلغۇچى ئالىم ياكى ئاكادېمىك ئەمەسمەن. پەقەتلا مەن ئۆزۈمنىڭ ئاجىزانە كۆز قاراشلىرىمنى، ئۆزۈمنىڭ ھاياتىي جەريانىدا كۆزەتكەن، ئالغان بىلىملىرىم ئاساسىدىكى بەزى بىر كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويماقچىمەن. شەرقىي تۈركىستان داۋاسى، مۇنداق ئېيتقاندا، بىر مۇرەككەپ دەۋا. بۇ دەۋا ئۆتكەنلەردە نۇرغۇن دەرىجىدىن تاشقىرى چوڭ دۆلەتلەرنىڭ شاھمات تاختىسىدا يا ئۇيان، يا بۇيان بولۇپ ئوينىلىپ كەلدى. ھەتتاكى قولىمىزغا كەلگەن رېسپۇبلىكىلىرىمىز قولىمىزدىن كەتتى. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى دۇنيا ۋەزىيىتىنى ئېيتقان چاغدىمۇ يەنە ئوخشاشلا شۇ دەۋردىكى بەزى ئامىللار مەۋجۇت. شۇ ئامىللار. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئازادلىق مەسىلىسى يالغۇز بىر نۇقتىغا مەركەزلەشمەيدۇ. مېنىڭ قارىشىمچە، بىرىنچى، دۇنيانىڭ دۆلەتلىرى، غەرب دۆلەتلىرى، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر پات يېقىندا خىتاينىڭ ئۆزلىرى ئۈچۈنمۇ بىر تەھدىت كۈچ ئىكەنلىكىنى، دۇنيا ئۈچۈنمۇ بىر تەھدىت كۈچ ئىكەنلىكىنى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈن تارتىۋاتقان ئازاب-قايغۇ سىتەملىرىنىڭ ھەقىقىي بىر ئەھۋال ئىكەنلىكىنى، ئەگەر خىتايدەك بۇ جاھانگىر مەملىكەتكە قارشى تۇرۇپ، ئۇنى تىزگىنلەپ، ۋاقتىدا بىر تەرەپ قىلمىسا، دۇنياغا بىر بالايىئاپەت ئىكەنلىكىنى چۈشىنىدۇ. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا دۇنيا مەملىكەتلىرى بىرلىشىپ خىتايغا ئوت ئېچىشى مۇمكىن. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا خىتاي ئىلاجىسىز پارچىلىنىپ، شەرقىي تۈركىستان ئاشۇ پەيتتىن پايدىلىنىپ، ئاشۇ شارائىتلاردىن پايدىلىنىپ، بەلكىم ئۆزىنىڭ مىللىي مۇستەقىللىقىغا ئېرىشىشى مۇمكىن. ئەلۋەتتە، بۇ كۈرەشتە دۇنيانىڭ بىر چوڭ كۈچلۈك دۆلىتى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئارقىدا تۇرىدۇ. ئارقىدا تۇرىدۇ. ئەمدى ئىككىنچى بىر مەسىلە. خىتاينىڭ ھازىرقى ئەھۋالىدا بىز خىتاينى ناھايىتى كۈچلۈك بىر مەملىكەت دەپ قاراپ كېلىۋاتىمىز. ئەمما لېكىن بىزدە بىر ماقال باركەن، تۆگە ئۆزى يوغان بولسىمۇ، ئۇنىڭ يارىسىمۇ يوغان بولىدۇ. خىتاينىڭ ئۆزىنىڭ ئەھۋالى، ئىچكى ئەھۋالى ئىنتايىن بۆھرانلىق بىر قىياپەتنىڭ ئىچىگە چۈشۈپ قالدى. دۆلەتنىڭ ئەھۋالى، ئارمىيەنىڭ ئەھۋالى، يەرلىك ئورۇنلارنىڭ ئەھۋالى پارىخورلۇق بىلەن، خىيانەتچىلىك بىلەن، سېسىش بىلەن، بۇزۇلۇش بىلەن كېلىۋاتىدۇ. ئىنشائاللا، خىتايدا بىر ئىچكى ئۆزگىرىشنى تەلەپ قىلىۋاتقان ئامىللار كۈندىن كۈنگە كۆپىيىۋاتىدۇ. مېنىڭ قارىشىمچە، خىتاي ئىچكى جەھەتتىنمۇ ئۆزى يوقىلىش گىردابىغا بېرىپ قالدى. مۇشۇنداق پۇرسەتتە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن مەلۇم شەرت-شارائىتلار مەيدانغا كېلىدۇ دەپ قارايمەن. ئۇنىڭدىن باشقا، خەلقئارادىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، خەلقئارادىكى خىتاي ئىمپېرىيىسىگە قارشى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزمۇ ئاشۇنداق بىر شارائىتلارنىڭ كېلىشى بىلەن تەشكىللىنىدۇ، قوراللىنىدۇ، چوڭ قوشۇنلارنى تەشكىل قىلالايدۇ. ئىنشائاللا، مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقىغا يول ئېچىلىدۇ. ئەمدى مېنىڭ كۆز قارىشىمدا، يۇقىرىدا كۆرسەتكەن ئامىللار، ئىنشائاللا، بىر-بىرى بىلەن مۇناسىۋەتلىك، زەنجىرسىمان باغلانغان ھالدا خىتاينىڭ ئاخىرى ۋەيران بولىدىغان كۈنلەرنى يېقىنلاشتۇردى دەپ قارايمەن. ئەمدى بۇ مېنىڭ بىر ئاجىزانە كۆز قارىشىم. سىز ناھايىتى مۇھىم بولغان، ناھايىتى چوڭ ئەھمىيەتلىك بىر سوئالنى سورىدىڭىز. ئەمدى بۇنىڭغا بەرگەن جاۋابلىرىم بەلكىم قانائەتسىز بولۇشۇم مۇمكىن. بۇ تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى قېرىنداشلىرىمنىڭ مېنى كەچۈرۈشىنى ئۈمىد قىلىمەن. رەھمەت، ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم. مۇشۇ ئاخىرىدا يەنە بىر مۇشۇ ئۇيغۇر تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى بارلىق ئۇيغۇر قېرىنداشلارغا دەيدىغان يۈرەك سۆزىڭىزنىمۇ، بەلكىم بۇ فىلىمنى ۋەتەن ئىچىدىكىلەر كۆرۈشى مۇمكىن، بەلكىم ۋەتەن سىرتىدىكىلەر كۆرۈشى مۇمكىن. مۇشۇ تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلارغا دەيدىغان يۈرەك سۆزىڭىزنىمۇ. مەن بۈگۈن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، تېلېۋىزور ئالدىدىكى ۋەتەن ئىچى بولسۇن، ۋەتەن سىرتىدىكى بولسۇن قېرىنداشلىرىمغا چىن يۈرەكتىن سالام يوللىشىم بىلەن بىرگە، مېنىڭ بىر ئالايىتەن مۇراجىئىتىم بار. شەرقىي تۈركىستان بىزنىڭ ئۇلۇغ ۋەتىنىمىز. شەرقىي تۈركىستان بىزنىڭ ھاياتلىق مەنبەيىمىز. شەرقىي تۈركىستانسىز ئۇيغۇر خەلقى ھەم شۇنىڭدەك شەرقىي تۈركىستان خەلقى بەختلىك بولالمايدۇ. ۋەتەنسىز مىللەت ھېچقاچان بەختلىك بولغان ئەمەس. مانا 30 يىللارغا يېقىنلاشتى، مەن چەت ئەللەردە ياشاۋاتىمەن. مەن ھازىرغىچە ۋەتەن ھەسرىتى بىلەن، قايغۇسى بىلەن ياشاپ كېلىۋاتىمەن. ۋەتەنسىزلىك ھاياتنىڭ ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى چۈشىنىمەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى ئۇيغۇر خەلقىنىڭ، ۋەتەنداشلىرىمنىڭ ھەم ئۆزۈمنىڭ تارتىۋاتقان ئازاب-قايغۇلىرى، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ بولماسلىقى، ئۆزىمىزنىڭ دۆلىتىمىزنىڭ بولماسلىقى مۇشۇ سەۋەبلەردىن كېلىپ چىققان ئەھۋاللار. ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈن تارتىۋاتقان باشتىن ئاخىر ئازاب-قايغۇلىرىنىڭ، جاپا-مۇشەققەتلىرىنىڭ ھەممىسى ۋەتەنسىزلىك، دۆلىتىنىڭ يوقلۇقىدىن بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ قېرىنداشلىرىمغا ئېيتىدىغان چىن يۈرەك سۆزۈم شۇكى، ھەر بىر مىللەتنى ئاللا تائالا ئۆز يېرى بىلەن، ئۆز ۋەتىنى بىلەن ياراتقان. ھەر بىر مىللەت ئۆزىنىڭ ۋەتىنىگە، ئۆز دۆلىتىگە ئېرىشىشى كېرەك. تارىختا ئۆتكەن ھەر خىل خەلقئارالىق سەۋەبلەر، ئەجدادلىرىمىزنىڭ بەزى بىر خاتالىقلىرى تۈپەيلى، بەزى بىر سەۋەبلەر تۈپەيلى شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىلىك ئورنىنىڭ مۇرەككەپ بولۇشى تۈپەيلى بىز شۇ ئازادلىق كۈنلىرىمىزدىن ئايرىلىپ قالدۇق. مەملىكەتنىڭ ئىچىدە خەلقىمىزنىڭ قېنى دەريالاپ ئېقىۋاتىدۇ. چەت ئەللەردە ۋەتەن ھەسرىتى بىلەن، قايغۇسى بىلەن كۆزلىرىمىزدىن ئاققان ياش دەريالاپ ئېقىۋاتىدۇ. مۇشۇلارنىڭ ھەممىسى ۋەتىنىدىن ئايرىلىپ قالغان ئۇيغۇر خەلقىنىڭكى دەرد ھەسرىتى. بىز شۇلارنى كۆرۈپ، شۇلاردىن خۇلاسە چىقىرىمىزكەن، چوقۇم بىز ۋەتىنىمىز ئۈچۈن كۈرەش قىلىشىمىز لازىم. ھەر بىر ئۇيغۇر، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ۋەتەن ئۈچۈن ئۆز بارلىقىنى پىدا قىلىشى لازىم. ئىنشائاللا، دەۋر مۇنداقلا تۇرمايدۇ. دۇنيا تارىخىدا ئەڭ چوڭ ئىمپېرىيەلەر ئۆتكەن، ئەڭ چوڭ سەلتەنەتلىك جاھانگىرلار ئۆتكەن. ئەمما ئۇلارنىڭ ئۆمرى مەڭگۈلۈك بولغان ئەمەس. بۇ قاراڭغۇ زۇلمەتلىك تۈن ئاخىرى بىر كۈن كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ۋەتەنداشلىرىمنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ ھازىرقى ئازراق ئىككى تال بومبىسى، ئازراق پۇلى، قۇدرىتى بىلەن ئالچاڭلاپ، غالجىرلىشىشىغا قاراپ ئۈمىدسىز بولۇشىنى تىلىمەيمەن. دۇنيا ئۈمىد بىلەن، سەۋەب بىلەن تولغان دۇنيا. دۇنيانىڭ ئىگىسى بار. ئىنشائاللا، بىز قەلبىمىزدە ۋەتەنگە بولغان مۇھەببىتىمىزنى يوقاتماي، ھۇببۇل ۋەتەن مىنەل ئىمان دەيدۇ. ۋەتەننى سۆيۈش ئىمان جۈملىسىدىن. شۇنىڭ ئۈچۈن مەملىكەت ئىچى، سىرتىدىكى ۋەتەنداشلىرىمىز ۋەتىنىمىزنى قەلبىمىزگە چىڭ تېڭىپ، ئاللا يولىدا ۋەتىنىمىز، خەلقىمىز ئۈچۈن ھەرىكەت قىلساق، كۈرەش قىلساق، ھېچ بولمىسا دۇئا قىلساق، ئىنشائاللا، يېقىن كۈنلەردە ئۇلۇغ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئازاد بولىدۇ، مۇستەقىل بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ھەممىمىز تىرىشىشىمىز كېرەك. ھەممىمىز ئۆزىمىزنىڭ بىر كىشىلىك ئۈلۈشىمىزنى قوشۇشىمىز كېرەك. بۇنىڭسىز شەرقىي تۈركىستاننى ئازاد كۆرگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ۋەتەنداشلىرىمنىڭ مەيلى قەيەرلەردە بولۇشىدىن قەتئىينەزەر، نەلەردە تۇرۇشىدىن قەتئىينەزەر، ئۆز شارائىتلىرىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ۋەتەن سۆيگۈسىگە چاقىرىمەن. ۋەتەننى ئازاد قىلىش كۈرىشىگە، مىللىي داۋايىمىزغا چاقىرىمەن. بىزنىڭ يېتىمىز يوق. ئۆزئارا بىز بىر مىللەتمىز، قانداشمىز، تەنداشمىز، جىسمىمىز بىر، مىللىتىمىز بىر. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ۋەتەن ئۈچۈن ئاخىرغىچە كۈرەش قىلايلى. ھەممىڭىزلارنى چىن كۆڭلۈمدىن سېغىنىپ، چىن مۇھەببەت بىلەن، قېرىنداشلىق بىلەن قۇچاقلايمەن. ئاللا ھەممىمىزگە خەيرلىك كۈنلەرنى ئاتا قىلسۇن. رەھمەت. ئاللا سىزگە ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. سالامەت بولۇڭ. رەھمەت. ئەزىز قېرىنداشلار، شۇنىڭ بىلەن بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.